عليكم ورحمة الله وبركاته. University of Dammam, College of Applied Studies and Community Service, Deanship of E-Learning and Distance Learning. Dear students, welcome to the second lecture. السلام عليكم ورحمة الله وبركاته. جامعة الدمام، كلية الدراسات التطبيقية وخدمة المجتمع، عمادة التعليم عن بعد والتعليم الإلكتروني. أهلا بكم طلبة الأعزاء في المحاضرة الثانية. In the last lecture, we talked about the plural nouns and singular nouns, and in general we talk about the parts of speech. And I hope that you have revised what we have taken in the last lecture. في المحاضرة السابقة تكلمنا عن أجزاء الكلام بالتفصيل وبأمثلة، وتكلمنا عن الأسماء المعدودة والأسماء الجمع، وأأمل أنكم جميعا راجعتم تلك المحاضرة، قرأتموها جيدا وفهمتم ما أخذنا بها. And now we will continue talking about what we have started in the last lecture, and this lecture will be, you know, completing to the last one as an introduction to Touchstone 2. الآن سنكمل ما قد بدأنا فيه في المحاضرة السابقة، وهي مقدمة في اللغة الإنجليزية وقواعد اللغة الإنجليزية المهمة للبدء ب Touchstone 2. Now this is an exercise about using singular and plural exercise. Again, I hope that you have revised what we have taken in the last lecture. أمل منكم جميعا أنكم قد راجعتوا اللي أخذناه في المحاضرة السابقة. والآن هذا عبارة عن exercise لاستخدام الأسماء الجمع والمفرد. Fill the gaps. Fill the gaps. And here there's no gaps. We will just choose the correct answer. We will choose the correct answer. Now fill the gaps with the correct form of the nouns, singular or plural. Now we have 8 sentences. Each one of them has 2 different choices. These choices are nouns. Some of them are plural and others are singular, and we are going to choose the correct one. الآن عندنا مجموعة من 8 جمل، كل جملة تحتوي على اسمين، مفرد وجمع، ونحن سنقوم باختيار الاسم الصحيح في لإكمال هذه الجملة. هل هو مفرد أم جمع؟ Dear students, please stop the video for 5 minutes and try to do this exercise, then come back to see the answers. Okay, we'll come back again. Now let's do it together and check your answers. Sentence number one. They ate some tomato or tomatoes. Which is the correct answer? Yes, it's tomatoes. This is the correct answer. This is the correct answer. Okay, sentence number two. You can put sugar or sugars.
in your tea. You can put sugar in your tea, not sugars, because we cannot count sugars. So it's sugar. Okay? Sentence number two. We have to buy new furniture or furnitures. Is it furniture or furnitures? Yes, we have to buy some furniture. It's supposed to be singular. لازم نستخدم هنا المفرد. I need to wash my... أنا بحاجة لغسل شعري. My hair or hers? Yes, to wash my hair. Because it's singular. We had lots of fun or funds. We have lots of fun. Yes, okay. The Milfords have a lot of money or monies. Milford لديه الكثير من المال. But is it monies or money? Yes, it's money. Okay. How many people or peoples were at the cinema with you? كم عدد الأشخاص الذين كانوا معك في السينما؟ Is it people or peoples? Yes, it's people. Okay, this is singular, مفرد. Now, the last one. In this hotel, family or families are very welcome. Are جمع. So is it family or families? في هذا الهوتيل, في هذا الفندق, العائلات مرحب بهم. So are جمع. So it's plural. Yes, it's families. Okay, good. Now this is just, you know, an exercise about using singular and plural nouns. Now we will continue talking about the second part of this introduction, which is the articles, and this is the second part of this introduction. It is the article. Just I want to mention something. يعني أود الحديث عن سنبدأ الآن بالحديث عن الجزء الثاني من المقدمة, ألا وهي الأدوات, أدوات التعريف, the definite and indefinite articles. ولكن هنا أود الإشارة إلى قضية معينة, ألا وهي الآن نحن بدأنا أو ببطء لتوضيح هذه الأساسيات, ومن ثم ستبدأ المحاضرات بالسير بشكل أسرع قليلا. Now we just start slowly, but then we will go faster and faster. We go slowly, that just, you know, because this is an introduction, and please I would like you all to concentrate with me to understand what we are talking about. إذن الآن بدينا فقط في مقدمة بسيطة, لذلك نبدأ ببطء لأنه أود من الجميع فهم ما نتكلم عنه وفهمه بشكل جيد. Okay, articles. This is the second part of our introduction. Basically, an article is an adjective. And this is what we have mentioned before, you know, when we talked about the adjective, I told you that the article is considered as adjective in English. Basically, ببساطة, أدوات التعريف and articles, the definite and indefinite article, أدوات التعريف والتنكير تعتبر صفات في اللغة الإنجليزية. Like adjectives, articles modify nouns, لأنها مثل الصفات ترتبط وتحدد وتتعلق بالاسم. هذا على ماذا يدل؟
ذلك يدل على أن الارتكلز هذه الأدوات ترتبط بالأسماء، ترتبط بالأسماء وتحددها. What are these articles? The articles are two different type of articles. The first one, it's the. The, we call it the definite article, أداة التعريف، وهي ما يقابلها باللغة العربية للتعريف. ما يقابلها باللغة العربية للتعريف. The second article is a and an. The second article a and an. This is indefinite article. أدوات نكرة لأنها لا تدل على أو لا تحمل التعريف. Let's read a book. What does it mean? دعنا نقرأ كتابا. That means any book. أي كتاب. إذن لم يحدد لي كتابا بعينه. لم يحدد لي كتابا بعينه. Let's read a book. It means any book. أي كتاب. ولكن let's read the book. Now here when they said let's read the book, that means there is a specific book. The speaker and the listener know the book that they are talking about. إذن عندما أضفنا the إلى الاسم let's read the book, that means هذا يعني أن المتحدث والسامع يتحدثون عن كتاب بعينه ويعرفون بالتحديد ما هو الكتاب الذي يتحدثون عنه. إذن the أداة التعريف a and an indefinite article. إذن عند استخدام the معناها أتحدث عن شيء معين بحد ذاته بحد عينه، أريده هو بحد عينه. ولكن إذا استخدمت a أو an مع الاسم معناها لا أتحدث عن شيء بعينه. A book معناها أي كتاب، سواء كان كتاب فيزياء، كتاب رياضيات، كتاب قواعد، كتاب إنجليزي بغض النظر. ولكن نحن في محاضرة لغة إنجليزية الآن وأنا بحكي لك let's read the book، دعنا نقرأ الكتاب، معناها there is a specific book that I'm talking about. لأن أتحدث عن كتاب معين وهو كتاب اللغة الإنجليزية. أنا بما أنه نحن في محاضرة لغة إنجليزية بحكي لك أعطيني الكتاب على سبيل المثال، معناها بطلب منك كتاب اللغة الإنجليزية، وأنت أنا كمتحدث عارف عن إيش بتكلم، وأنت كسامع عارف إيش أنا بقصد. إذن the book. The is used to refer to a specific or particular member of a group. Again, the is used to refer to a specific or particular member of a group. إذن the تستخدم مع اسم أو عضو معين ومحدد في جروب أو في مجموعة معينة. I just saw the most popular movie of the year. استخدمنا the. أنا شاهدت أشهر فيلم لهذه السنة. ليش استخدم the definite article? Because he's talking about a specific movie, a particular movie. لأنه بحدث عن فيلم محدد، حدث عن فيلم معين بحد ذاته بحد عينه ومعروف للجميع. لما يكون هو هذا أشهر فيلم على لهذه السنة، إذن راح يكون هذا الفيلم معروف للجميع، فاستخدم ذا لأنه معروف أي فيلم هو اللي بتكلم عنه. ولكن we use a and an is used to refer to non-specific or non-particular member of the group. استخدم a وan للحديث عن اسم غير محدد ضمن مجموعة معينة من الأسماء. Example: I would like to go see a movie.
أنا حاب أذهب لمشاهدة فيلم movie a movie. إذن ما قصد فيلم معين، ما قصد فيلم معين ضمن جروب أو ضمن مجموعة الأفلام وبدي يشوف فيلم، أي فيلم، ما محدد الفيلم بالتحديد بحد عينه الذي سيقوم بمشاهدته. استخدم a or an، استخدم a or an لأنه بتحدث عن أي فيلم، أود مشاهدة فيلم. ولكن في الجملة الأولى عندما تحدث I just saw the most popular movie of the year, that means he just talking about a specific or particular movie. استخدم ذا أداة التعريف لأنه بتحدث عن فيلم بحد عينه. الآن مع non-specific أو non-particular nouns، اسم غير محدد، استخدم a أو an. بعضهم قد يسأل متى أستخدم a ومتى أستخدم an، بما أنه ذا محددة وتستخدم مع اسم بحد عينه بحد ذاته، ولكن ماذا بالنسبة لـ a أو an؟ سنوضحها إن شاء الله. الآن continue talking about the articles. Remember، تذكر using a or an depends on the sound that begins the next word. تذكر الآن أن a or an يعتمد استخدامها على الصوت الذي تبدأ به الكلمة التي تأتي بعدها مباشرة. مثال يوضح ذلك. الآن سأعطيكم أمثلة توضح ذلك. A plus singular noun beginning with a consonant. الآن نستخدم A مع الاسم المفرد، مع الاسم المفرد الذي يبدأ بحرف ساكن، الذي يبدأ بحرف ساكن. إيش يعني حرف ساكن؟ حرف ساكن وهو عكس حرف العلة، يعني ما يبدأ بحرف علة، يبدأ بحرف ساكن. وما هي حروف العلة؟ حروف العلة O E I U and A، 5 vowels. باقي ما توقع كله يعتبر consonant، حروف ساكنة. إذن إذا بدأ الاسم بحرف ساكن نستخدم A وليس an. A boy، you see، B حرف consonant. A car، C أيضا حرف ساكن مش حرف علة. A bike، الB أيضا حرف ساكن وليس حرف علة. A zoo، حديقة حيوانات، زد حرف ساكن مش حرف علة، إذا استخدمنا A. A dog، استخدمنا A ما استخدمنا an لأنه تبدأ بحرف علة أو الصوت هو حرف علة. An، an plus singular noun، an زائد singular noun beginning with a vowel، هذا هو الفاول اللي ما حكينا عليهم إيش، حروف العلة. إذن إذا بدأ الاسم بحرف علة، إذا بدأ الاسم بحرف علة نستخدم an وليس a. مثال an elephant، فيل، أول حرف إيش؟ نعم أول حرف e، e حرف علة، إذن نستخدم an elephant. an egg، بيضة، egg تبدأ بإي، إي حرف علة، إذن نستخدم an. لا يجوز أن نقول a egg لأنه a أو a حرف علة، a حرف علة والكلمة تبدأ بحرف علة فلا يجوز. an apple، an apple، apple تبدأ بحرف a إذن حرف علة، إذن نستخدم an وليس a. an idiot،
an orphan. Okay. Now, a زائد singular noun beginning with a consonant sound. عندما الآن a or a نستخدمها مع singular noun إذا بدأ بصوت consonant مش بحرف consonant. A user, a user. طيب you حرف علة صح؟ جميل. طيب بما أنه حرف علة ليش ما استخدمنا an؟ ما القاعدة هنا بتحكي أنه نستخدم an مع الكلمات التي تبدأ بفول. طيب user بدأت بفول، طيب ليش ما استخدمنا an؟ ليش استخدمنا a؟ نعم، لأنه a user تلفظ you use user user. You see beginnings with a consonant y sound. لاحظ ان الصوت يبدا وكانه y ليس you. User كانه y هيك تلفظ user. هذه طريقه اللفظ. اذا الصوت التي تبدا به هذه الكلمه هو you كانه y. y ليس حرف عله. استخدمنا a user. A university. A university. A anekil. A unicycle. A unicycle. Now, university unicycle. Now, it starts with the sound Y. صوت اللفظ هو كأنها حرف Y. صوت اللفظ كأنه حرف واي. إذا نعتبرها وكأنها بدأت بحرف ساكن، نستخدم لها أ وليس أن. Another example: an plus nouns starting with silent h. الأسماء التي تبدأ بحرف الh الذي يكون فيها silent نستخدم an. Like an hour. An hour وكأنها بدأت بأو. ما حكينا an hour، ما حكينا hour لأنه الـ it's silent. An hour إذا نعامل الـ وكأنه غير موجود. An hour إذا الاسم الذي يبدأ بحرف h ساكن نضيف له an وليس a. أرجو أن تكون هذه المعلومة واضحة لدى الجميع. أرجو أن تكون هذه المعلومة واضحة لدى الجميع. Now let's continue about you know talking about nouns. In the last class also we talked about singular and plural nouns. Now we have countable and uncountable nouns. هذه الأسماء بما أنه موجود منها مفرد وجمع plural and singular. إذن هذه الأسماء قد تكون معدودة countable nouns أو غير معدودة uncountable nouns. الآن مستمرين بالحديث عن introduction المقدمة وسنكمل الحديث عن uncountable nouns الأسماء الغير معدودة. الأسماء الغير معدودة. Uncountable nouns are substances, concepts, etc. that we cannot divide into separate elements. إذن الأسماء الغير معدودة هي الأسماء التي لا يمكن تقسيمها إلى أجزاء. Cannot divide into separate elements. لا يمكن تقسيمها إلى أجزاء. Example: music. هذا uncountable noun اسم ولكن غير معدود. ليش غير معدود؟ لا يمكن تجزئته. Art.
أدب أو فن، هذا اسم، اسم غير معدود. ليش؟ لا يمكن تقسمة هذا الاسم. أيضا love يحب أو حب، هذا اسم لا يمكن تجزئة هذا الاسم. One love or two loves، حب أو حبين. It cannot be countable، cannot be counted name، لا يمكن عده. ليش؟ اسم لا يمكن تجزئته، إذن اسم لا يمكن عده هذا الاسم. Happiness السعادة، advice information نصيحة، معلومة أو معلومات، أخبار، furniture language، rice sugar butter زبدة سكر الأرز، water الماء، electricity الكهرباء، gas هو الغاز، power power الطاقة، money currency and so on. All these nouns are just examples for uncountable nouns، هي عبارة عن أمثلة للأسماء الغير معدودة، هي عبارة عن أمثلة للأسماء الغير. Now we will talk about uncountable nouns too. This is table number 2. هذا الجدول الثاني في الحديث عن الأسماء غير المعدودة. We usually treat uncountable nouns as singular. We use a singular verb. دائما نعامل الأسماء الغير معدودة معاملة المفرد. دائما نعامل الأسماء الغير معدودة على معاملة المفرد حتى وإن كانت تدل على جمع. For example, this news. You see, news أخبار، ولكن news تعامل، this is uncountable noun، هو اسم غير معدود فيعامل معاملة المفرد. This news is very important. We cannot say this news are very important. ما بنحكي هذه news are، استخدمنا is، و is تستخدم مع الاسم المفرد و is تستخدم مع الاسم المفرد. Your language looks heavy. Your language or your language looks heavy. تبدو لغتك يعني ثقيلة. Now your language looks، عملنا language هذا الاسم على أنه مفرد لأنه اسم غير معدود uncountable noun، لذلك قمنا بإضافة s إلى الفعل، أضفنا s إلى الفعل. This is simple present، هذا مضارع بسيط، وفي حالة المضارع البسيط إذا كان الفعل الآن مفرد نضيف s و s إلى ذلك، هذا هنتحدث عنه فيما بعد. We do not usually use the indefinite article a or an with uncountable nouns. You see? عادة ما بنستخدم اللي هي ال indefinite article، ما أدوات تنكير a أو an، a or an مع الأسماء الغير معدودة. We cannot say an information or a music. ليش؟ لأنه information and music هذه أسماء غير معدودة، هذه أسماء غير معدودة، هذه أسماء غير معدودة. But we can say a something of، يعني news، a piece of news، a bottle of water، a grain of rice. الآن هذه الأسماء الغير معدودة أحيانا إحنا أول حاجة ما منضيف لها لا أ ولا أن. This is the first point، هذه النقطة الأولى. النقطة الثانية، ممكن إضافة شيء من سميه quantifiers لهذه الأسماء حتى أنه ممكن عدها. على سبيل المثال water اسم معدود، اسم غير معدود، لأنه ما بقدر أحكي one water or two waters or three waters and so on، ولكن منضيف قبلها
شيء مثل a bottle of water زجاجة ماء two bottles of water three bottles of water واضح؟ إذن الأسماء الغير معدودة لا نستخدم معها a أو an indefinite article ولكن منضيف قبلها what we can say a something of شيء مثل a piece of news ضفنا الأ مع الشيء اللي تم إضافته على news a bottle of water ضفنا الأ مع البوتل okay is it clear another table which is table number 3 to continue talking about the uncountable nouns الآن سنكمل الحديث عن الأسماء الغير معدودة في الجدول رقم 3 now we can use some and any with uncountable nouns أيضا ممكن استخدام some بمعنى بعض أو أني بمعنى أي مع الأسماء الغير معدودة الآن الأسماء المعدودة للتوضيح الأسماء المعدودة the countable nouns it could be counted like 1, 2, 3, 4, 5, etc. الأسماء المعدودة ممكن عدها like students student noun could be counted اسم يمكن عده ممكن بحكي طالب طالبين ثلاث طلاب أربعة خمسة ستة إذن اسم معدود يمكن عده ولكن عندنا مجموعة من الأسماء زي ما حكينا اللي بنسميها uncountable nouns وهي أسماء غير معدودة هذه الأسماء أيضا ممكن إضافة إلها بعض some بمعنى بعض أو any مثال I've got some money حصلت على بعض المال some بعض أنا بحكي والله حصلت على مال أو مالين أو ثلاثة أموال هذا uncountable noun اسم غير معدود أيضا have you got any rice هل حصلت على أي أرز هل حصلت على أي أرز حصلت على أرز بس ما بقدر أحكي حصلت على رز واحد أو رزين أو ثلاث هذا اسم غير معدود نضيف له أني هل حصلت على أي أرز أيضا بالإضافة إلى ذلك ممكن استخدام little and much مع الأسماء الغير معدودة we can use a little and much with uncountable nouns نقدر أنه أيضا نستخدم little بمعنى القليل ومتش كثير مع الأسماء الغير معدودة مثال I've got a little money حصلت على بعض من المال قليلا من المال حصلت على قليلا من المال I have not got much rice ما حصلت على الكثير من الأرز I have not got much rice لم أحصل على الكثير من الأرز إذن هنالك مجموعة من الأسماء الغير معدودة والتي يمكن إضافة لها some بمعنى بعض any بمعنى أي a little بمعنى القليل much بمعنى الكثير أتمنى تكون الأمور واضحة بالنسبة لكم بعرف صار كثير من الجداول كثير من التمبلتس الموجودة ولكن هذه عبارة عن مقدمة سريعة ومن ثم سنبدأ بالكتاب في المحاضرة القادمة إن شاء الله هذه عبارة عن general introduction let's continue for the fourth table for uncountable nouns here are some more examples of countable and uncountable nouns عندنا مجموعة من الأمثلة للأسماء المعدودة والأسماء الغير معدودة this list
is accountable nouns. These are countable nouns. What does it mean? ما معنى ذلك؟ أنها أسماء معدودة. دولار. I have $1, $2, $3, $4, $5 and so on. إذن كلمة دولار معدودة، لأنه ممكن أحكي دولار أو $2 أو $3 أو $4 إلى آخره. song اللي هي أغنية، هذه كلمة countable معدودة، لأنه ممكن أحكي أنا one song, two songs, three songs, four, five, etc. فهو اسم معدود يمكن عده. table أيضا اسم معدود، one table, two tables, three tables, four tables and so on. bottle, one bottle, two bottles, three bottles and so on. أيضا معدود اللي هي الزجاجة. report تقرير أيضا اسم معدود، ممكن أحكي تقرير أو تقريرين أو ثلاثة تقارير أو أربعة تقارير، ممكن عده. job أيضا اسم عمل، اسم معدود. view أيضا وجهة نظر، هذا اسم معدود. views. now the other list here, these names or these nouns are uncountable nouns. هذه أسماء غير معدودة كما سبق وذكرنا. مثال music، موسيقى، ما بقدر أعدها مثل دولار، موسيقى أو موسيقتين أو ثلاث موسيقات، هذا uncountable noun. electricity أيضا uncountable noun، لا الكهرباء. advice uncountable، اسم غير معدود. travel غير معدود. money غير معدود. work أيضا اسم غير معدود. furniture، you know what's the meaning of furniture؟ أثاث. ما بقدر أحكي جبت أثاثين للبيت أو ثلاث أثاثات أو أربع أثاثات للبيت، هذا من غير الممكن. إذن this is uncountable noun. This is uncountable noun. I hope till now everything is clear, my dear students. Is it clear? I hope that everything is going well with you. Here just I want to mention something again and again and again. بعيد وبكرر دائما وأبدا. My dear students, you know, English is an easy language, but please, when you want to study, when you want to download these videos, these lessons, just start one by one. شباب برجع وطلاب وطالبات جميعا، أنا بذكر دائما وبحكي إنه اللغة الإنجليزية دائما لغة سهلة. الآن ممكن صار عندكم confusing، حيرة ولخبطة، الجداول كثيرة والمعلومات كثيرة. المعلومات بسيطة، نعم المعلومات كثيرة نوعا ما ولكنها بسيطة. المطلوب تنزيل هذه وتحميل هذه الفيديوهات أو هذه الدروس أو هذه المحاضرات، ونبدأ أو ابدأوا بها أولا بأول. أنصحكم بعدم مراكمة هذه المحاضرات. أرجو من الجميع، أرجو من الجميع تنزيل وتحميل هذه المحاضرات أولا بأول وقراءتها أولا بأول. الآن في المحاضرة السابقة وهذه المحاضرة كثير من الجداول حقيقة، بعرف هذا الشيء، ولكن عبارة عن أساسيات راح نستفيد منها الكثير عندما نبدأ في المادة الدراسية. دائما أتمنى لكم التوفيق. Let's continue. By the last slide، آخر ما ذكر، منكون أنهينا الحديث عن الأسماء. Countable nouns, uncountable nouns, about the articles and everything you know related to them. It's already finished. الآن منكون أنهينا الحديث عن كل ما يتعلق بالأسماء والأدوات.
again. As I told you in the last lecture, كما ذكرت في المحاضرة السابقة، أرجوكم أي سؤال بيواجهك أثناء قراءتك، please just email me. بعثوا لي إيميل. عندنا مشكلة في الحاجة الفلانية. If I could reply you and explain it to you by email, it's okay. إذا كان من الممكن أجاوبك في الإيميل, I will do. ولكن إذا كان لابد من أن أجاوبكم أنا هنا في هذه المحاضرة المسجلة, أيضا راح أجاوبكم في هذه المحاضرة. فيما بعد إن شاء الله, بعد بس ما نبدأ في المادة الدراسية في المنهاج, إن شاء الله راح أعطيكم مجموعة من الروابط, some websites that you can use. It will be very helpful for you to learn English for listening, speaking, reading, writing, for grammar and everything. And you can make some quizzes online. You can test yourself and so on. English is a very easy language. Okay? Now we will talk about another part of speech, which is the pronouns. الآن راح نتكلم عن جزء آخر من أجزاء الكلام, ألا وهو الضمائر. We have personal pronouns, ضمائر شخصية. الضمائر الشخصية, personal pronouns, personal pronouns. Let's see about these pronouns. It's so easy, just ABC, you know, just a piece of cake. سهلة جدا. Now, as we said before, for the subject, for the nouns, we have singular and plural. الأسماء هي مفردة, أسماء مفردة singular, وأسماء جمع plural. Okay? Now, with the singular, ما هي الآن الضمائر التي تستخدم في حالة الفاعل أو في حالة وجود الاسم المفرد؟ ما هو الضمير البديل عن هذا الاسم؟ If the speaker is the first person, if the speaker is the first person, الشخص الأول هو المتكلم أو المتحدث, إذا كان male or female, ذكر أم أنثى, يكون الضمير I. The personal subject pronouns هو I. يكون الضمير هو I. For the second person, اللي هو المخاطب, سواء كان male or female, ذكر أم أنثى, الضمير المستخدم هو you. الضمير المستخدم هو you, أنت. Okay. For the third person, third person هو ضمير الغائب. Third person هو ضمير الغائب. للمذكر male, he, هو. للمؤنث she, هي. In neutral, this is for not male or female, not human, هذا لغير العاقل, it. Okay, نعيدهم. ضمائر المفرد, ضمائر المفرد, ضمير المتكلم هو I للمذكر والمؤنث, ضمير المخاطب هو you للمذكر والمؤنث, ضمائر الغائب third person بنسميه, third person اللي هو الغائب, للمذكر he, للمؤنث اللي هو he بمعنى هو, للمؤنث she بمعنى هي, و neutral اللي هو غير العاقل, ليس مذكر ولا بمؤنث, اللي هي it. الآن في حالة كان, الآن الناون بلورال جمع أو الاسم
هو جمع. إذا كان المتكلم جمع، إذا كان المتكلم جمع، فالضمير المستخدم والذي يحل مكان هذا الاسم الجمع هو وي، نحن، ويستخدم للمذكر والمؤنث. بعيد، في حالة كان الفاعل جمع، في حالة كان الفاعل جمع وهو المتكلم، بكون الضمير وي، بمعنى نحن، سواء كان الفاعل مفرد مذكر، آسف، مذكر أو مؤنث. في حالة second person اللي هو الغائب، you، للمؤنث والمذكر، هو أو هي، بمعنى هو أو هي وهم أو هن. لاحظوا أنه الآن عندنا you في حالة المفرد ويو في حالة الجمع. نعم، you أنت أو أنت في حالة المفرد، وأيضا نفسها تستخدم you أنتم أو هم وهن في حالة المذكر والمؤنث. أنت أو أنت في حالة المفرد، وأنتم أو أنتن في حالة الجمع. third person اللي هو الغائب، إذا كان الفاعل جمع أو الاسم جمع، في حالة الغائب بنحكي they، هم، للمذكر والمؤنث وللأسماء التي تدل على غير العاقل، والأسماء التي تدل على غير العاقل. أرجو أن تكون واضحة، بحاجة إلى تركيز فقط، بحاجة إلى بعض التركيز. الفاعل المفرد والفاعل الجمع. إذن المتكلم first person بحكي I للمذكر والمؤنث، you بمعنى أنت للمذكر والمؤنث. الآن في حالة الغائب he للمذكر بمعنى هو، she للمؤنث بمعنى هي، وit لغير العاقل. في حالة الجمع we بمعنى نحن، هذا المتكلم first person، you للمذكر والمؤنث بمعنى أنتم أو أنتن، و they للغائب بمعنى هم للمذكر والمؤنث ولغير العاقل. Here some examples. Here we have some examples. These are the subjects that we have. I like coffee. Do you like coffee? Do you like coffee? Do you like coffee? This is a question. This is a question. Do you like coffee? إذن I المتكلم first person تكون للمذكر والمؤنث. Do you like coffee؟ هل تحب القهوة؟ ممكن توجيهها للمذكر والمؤنث. هل أنت تحب القهوة؟ أم هل أنت تحبين القهوة؟ هذا للمخاطب. في حالة الغائب المفرد نستخدم he. He runs fast. هو يركض بسرعة. She is clever. إنها ذكية. هي ذكية. It does not work. لا تعمل. إنها لا تعمل. It هذا ضمير للغائب، مكان حل مكان اسم غير عاقل. ممكن نحكي computer does not work غير عاقل. ممكن نحكي television does not work غير عاقل. The car does not work. السيارة لا تعمل. ممكن استبدال الضمير it مع أي اسم غير عاقل.
we. هذا في حالة الجمع، في حالة الفاعل الجمع. We went home. ذهبنا، نحن ذهبنا للبيت. إذن we للمتحدث الجمع، المفرد المثنى أو أسف المؤنث والمذكر. ممكن مجموعة من البنات يحكوا نحن ذهبنا إلى البيت، وأيضا مجموعة من الشباب يحكوا نحن ذهبنا إلى البيت. You في حالة الجمع. Do you need a table for three؟ هل أنت بحاجة إلى الطاولة لثلاثة أشخاص؟ Do you؟ هذا في حالة المتكلم الجمع. ممكن يكون موجه هذا الخطاب إلى مجموعة مذكرة أو مجموعة مؤنثة. وأيضا في حالة الغائب نستخدم they. They are playing football. Sorry, this is mistaken here. They are playing football. They are playing football. إنهم يلعبون كرة القدم. إنهم يلعبون كرة القدم. هم يلعبون كرة القدم للمذكر وللمؤنث ولغير العاقل أيضا تستخدم. أيضا أرجو أن تكون واضحة بالنسبة لكم. Now we have exercise. Complete the following sentences by using the correct pronoun. نكمل هذا الإكسرسايز بملء أو بملء الفراغ بالضمير المناسب. عندنا أسماء، بدنا نستبدل هذا الاسم بضمير ونضعه هنا، هذا الاسم بضمير ونضعه هنا، هذا الاسم بضمير ونضعه هنا، وهكذا إلى نهاية الإكسرسايز. Dear students, please take 5 minutes to do this exercise. Just stop the video, do the exercise, then we will come back again to do it together to check your answers. Okay, I hope that you have finished doing this exercise and your answer will be correct. Let's check the answers together. The first sentence, George is dreaming. Now we would like, or we are going to replace the name George with a pronoun. What is the correct pronoun to be replaced by George? He is dreaming. He is dreaming. Now, he is a pronoun replaced by George. إذن الآن هو يحلم. إذن الآن الضمير he جاء مكان الاسم George. Okay. Now the second sentence. The blackboard is green. The blackboard لونه أخضر. What do you think that the pronoun should be replaced here? It. It's green. إيش هي it? It جاءت مكان إيش؟ جاءت مكان the blackboard. جاءت مكان the blackboard. Sentence number three. Are on the wall the posters. البوسترز الملصقات موجودة على الحائط. The posters. إيش الضمير الآن اللي ممكن أنه نوضعه مكان the poster؟ مكان the poster. They are on the wall. The first thing that we have to think about. أول حاجة لازم أنه نفكر فيها وهي posters. Singular or plural. هل هي مفرد أم جمع؟ هي جمع. إذن نعم، بما أنه هذا الاسم جمع، إذن نرجع للجدول السابق ونحدد إيش الضمير أو الضمائر اللي بتكون مكان
الجمع. الضمائر اللي بتكون مكان الجمع، الضمير بيكون مكان الجمع دائما في حالة المذكر، في حالة المؤنث، في حالة غير العاقل هو they. The next one, the dog is running. This is the first person pronoun. ما هو الضمير الذي يمكن استبداله الآن بدال أو مكان الاسم the dog؟ It is running. ليش استخدمنا it الآن هون؟ لأنه the dog غير عاقل، بينما في الجملة الأولى in the first sentence we replaced George by the pronoun he. استبدلنا George ب he لأنه عاقل، بينما هون the dog غير عاقل فاستخدمنا الضمير it، لذلك استخدمنا الضمير it. The next one, sentence number 5. I hope that your answers are correct. I hope that your answers are correct. My mother and I are watching TV. Now, look at the, you know, at this subject. My mother and I. So we are two. إذن أنا ووالدتي. إذن الآن عندنا اسمين. معناها إيش؟ مفرد ولا جمع؟ جمع. My mother and I اثنين are watching TV. تكلم عن نفسه وعن والدته. اذا هذا ضمير متكلم، وضمير المتكلم في حالة الجمع ايش بكون؟ We are watching TV. We are watching TV. نحن نشاهد التلفاز. من هم نحن؟ My mother and I. أنا ووالدتي. أنا ووالدتي. Number 6. The flowers are in the garden. The flowers are in the garden. Are in the garden. الورود أو الأزهار في الحديقة. ما هو الضمير؟ What is the pronoun that it could be replaced here by noun flowers؟ إذن ما هو الضمير الذي يمكن استبداله هنا ب flowers؟ Yes, they are in the garden. They are in the garden. Number 7. Tom is riding his bike. Tom is riding his bike. Tom يركب على دراجته الهوائية. Tom is riding his bike. ما هو الضمير أيضا هنا الذي يمكن استبداله بمكان الاسم Tom؟ What do you think? Yes, he is riding a bike or bike. He is riding his bike. إنه يركب دراجته. هو له هذا ضمير second person. Number 8, Victoria is from Bristol. Where she's from? She's from Bristol. إذن الآن ما هو الضمير الذي يمكن استبداله مكان Victoria؟ Here from Bristol. She is from Bristol. She is from Bristol. Sentence number 9, and it is the last sentence in this exercise. الآن جملة رقم 9 وهي الجملة الأخيرة في هذا الإكسرسايز. ديانا has got a brother. ديانا عندها أخ. عندها أخ. So ما هو الضمير الذي يمكن وضعه هنا مكان الاسم ديانا؟ What do you think? Yes, she has got a brother. هي لديها أخ. هي الغائب. هي لديها أخ. I hope it's clear. And if you want more exercises just to practice using the pronouns, just please let me know. إذا أردتم المزيد من التمارين
لممارسة تطبيق الضمائر فقط أبلغوني ولو بإيميل من أحد منكم، وسأضع لكم الكثير من التمارين وسنقوم بحلها سوية وتوضيحها وشرحها. في مثل هذه الدروس حقيقة هي بحاجة إلى practicing. You have to practice as much as you can. يجب أنه عمل ممارسة وحل أكبر قدر ممكن من هذه التمارين. فإذا كنتم بحاجة إلى مزيد من التمارين حول كل ما سبق وذكرناه، سواء كان في محاضرة اليوم أو في المحاضرة السابقة، فقط أبلغوني وسأقوم بإعداد مجموعة من الإكسرسايزز الإضافية ونقوم بحلها سوية، وذلك just to make more practicing using nouns, countable, uncountable, articles, pronouns, anything that you want. دائما أتمنى لكم التوفيق، وبتمنى أنه حتى الآن الأمور تكون ماشية معكم بشكل جيد، ولكن أكرر وأكرر أرجو المتابعة وقراءة هذه الشروحات أولا بأول. Now we will talk about the verb be. In the first class, or in the first lecture, I said that we will make an introduction, right? حكيت في أول محاضرة نروح مع المقدمة. المقدمة تتكون من أربعة أجزاء أساسية: parts of speech, and then the articles, the nouns, and now we do and does and verb be. And verb be. Now we will talk about verb be, which is the third part of our introduction. الآن راح نحكي عن أفعال be، أو أحيانا تسمى، ممكن تسمعوها بأنه بيحكوا أفعال to be، وهو القسم الثالث من المقدمة التي نتحدث عنها. Verb to be divided into three different verbs. يقسم إلى ثلاثة أقسام: am, is, are. وهو the present of be, it's am, is, are. We use am with the subject I. We use am with the subject I only. يعني الآن نستخدم am مع الفاعل I فقط، فهي محتكرة. إذن am هي محتكرة وتستخدم مع الفاعل I فقط. Then is, we use is with the singular subject. We use it with singular subject. Is نستخدمها دائما وأبدا مع الفاعل المفرد. نستخدمها دائما وأبدا مع الفاعل المفرد. Are, we use it with the plural subject. ودائما نستخدم are مع الفاعل الجمع. نستخدم are مع الفاعل الجمع. إذن be تقسم إلى ثلاثة أقسام رئيسية، وهي am, is, and are. Use the verb be. دائما إذا سمعتم verb be معناها لازم أستخدم am و is و are. هذه تصاريف أو يقسم فعل be إلى am, is, are، هذه الأقسام الثلاثة الرئيسية. Use the verb be to identify and describe people and things. لماذا ومتى نستخدم الverb be؟ نستخدم verb be لتحديد ووصف، بعيد، لتحديد ووصف الأسماء والأشخاص.
let's have a look at the table. Let's have a look at the table. The subject I ايش الفعل من افعال to be او افعال be اللي باخذه I؟ شو باخذ I دائما زي ما حكينا؟ Yes باخذ am. I am a student. I am a student. وممكن النفي بنط حاطينها الآن بين قوسين للدلالة على أنها optional إضافية، ممكن استخدامها وممكن حذفها وذلك حسب الجملة نفسها. إذن I am a student. طب الآن استخدمنا am ليش؟ To describe people، بوصف نفسي وبحدد أنا طالب. I am a student. والنفي زي ما حكينا هذه optional، هذه إضافية. ممكن أحكي I am not a student. I am a teacher. أنا لست طالبا، أنا مدرس. إذن نستخدم أفعال بي لتحديد ووصف الأشخاص. أنا وصفت نفسي I am a student or I am not a student. أوكي. إذا كان الفاعل subject you they we، يعني إذا كان الفاعل جمع you we and they، إيش بأخذ من أفعال be؟ yes بأخذ فعل are. you are nice، أنت رائع. or they are nice، هم رائعون. ويو زي ما حكينا أحيانا تعامل معاملة المفرد والجمع بنفس الوقت كما سبق وذكرنا، فدائما يو تعامل معاملة الجمع، عشان هيك بتأخذ إيش آر حتى لو تحدثت عن مفرد. بدي أحكي لك يو آر نايس، أنت جيد أنت رائع. ممكن أحكي يو آر نايس أنتم رائعون. لما حكيت أنت رائع استخدمت are. you are nice أقصد شخص واحد مخاطب، أخاطب شخص. وإذا خاطبت مجموعة من الأشخاص أيضا أستخدم you. إذن you are nice they are nice هم رائعون and we are nice نحن رائعون. وزي ما حكينا النفي not وهي optional إضافية. You are not nice, they are not nice, and we are not nice. If the subject is singular, like he, she, it. إذا كان الفاعل مفرد مثل he, she, it. إيش نستخدم من أفعال be؟ نستخدم is لأنه هي التي تستخدم للمفرد كما سبق وذكرت. She is from the USA. هي من الولايات المتحدة الأمريكية. He is from USA or it is from USA. We use she with female singular subject. نستخدم she مع الفاعل المذكر مع الفاعل المفرد المؤنث. And we use he with the subject singular subject مع اللي هو male with male singular subject الفاعل المذكر المفرد. and we use it with the neutral as we said before. we use it with non-human مع غير العاقل like animals for example. I hope it's a clear right now. We have a note here. عندنا ملحوظة بسيطة. You can be used for singular and plural. زي ما حكيت you هذه you ممكن استخدامها للمفرد والجمع في آن واحد نفس الضمير أو نفس الفاعل. You are a student. This is with singular. أنت طالب. ونقدر نحكي You are students. أنتم طلاب.
إذا نفسها يو تعامل معاملة المفرد ومعاملة الجمع. الآن نفس ما تحدثنا عنه ولكن this is what we call it verb be contractions, اختصارات verb be. Verb be ممكن أن تكتب باختصار like what I am, ونات زي ما حكينا optional not إضافية. I am كيف ممكن اختصارها؟ am, this is the contraction, this is the contraction of I am, تلفظ am. You are, contraction أو الاختصار your, تلفظ your. We are, we're, ركزوا في اللفظ. You are اختصارها your. We are, we're, هذا الاختصار واضح. They are there اللي هنا subject زائد verb be كيف بتصير بالاختصار, كيف تحدث بعد عملية الاختصار. في حالة الإثبات, في حالة النفي you are not, هذه اختصار ل you are not, aren't, you see, we are not, they are not. ايش بنلاحظ هنا, ايش ممكن تلاحظوا من خلال هذا الرو عندنا, هذا الصف الموجود هنا. الان you are اختصرنا اليو مع الار بهذا الشكل, حدث الاختصار حذفنا الحرف الأول وخلينا مكانه هذه العلامة اللي بنسميها الشرطة هذه أو الفاصلة هذه أبستخوف بنسميها. We are حذفنا الأ وضفناها لبعض فصلناها بفاصلة صغيرة. They are حذفنا الأ فصلناها بفاصلة صغيرة وأصبحت there. الآن بدنا ننفيها, بدل ما أحكي you are بدي أحكي you are not, I want the negative form. طب النيجاتيف فورم كيف ممكن انفي؟ تحكي you are not وهكذا, you تبقى كما هي ولا تدمج مع are. الان هنا دمجت you are, الان are not دمجت مع not, اختصرت, تم اختصار verb be اللي هي are مع not واصبحت aren't, اصبحت aren't. نكمل. He is, she is, it is. ايش الاختصار؟ He's, she's, it's. بنفس الطريقة ايضا عملنا بنفس الطريقة, she is حذفنا الحرف الاول وهو I وعوضنا مكانه ب اللي هي هذه الفاصلة الصغيرة. She's اللي اصلها she is وإتس اللي أصلها إت إز. إذن زي ما حكينا هذه الفاصلة الصغيرة هي التي وضعت مكان الحرف الأول من كل واحدة. هي إز شلنا الآي وخينا مكان الفاصلة الصغيرة, هي إز شلنا الآي وخينا الفاصلة الصغيرة صارت هيز, إت إز شلنا الآي وخينا مكان الفاصلة الصغيرة وأصبحت إت إز. هذا في حالة الإثبات. أما في حالة النفي he is not الدمج وين صار؟ is مع not مش مع he في حالة النفي. she is not, it is not. إذن إذا أضيف النفي بصبح الدمج والاختصار ما بين فعل be والnot, يحدث الاختصار ما بين فعل be مع not ليس مع الفاعل, يصبح الاختصار في حالة الإثبات الجملة مثبتة غير منفية, بكون الاختصار مع فعل be verb be والفاعل. أما إذا نفيت يصبح الاختصار ما بين verb be ونط كما هو موضح هنا.
أرجو أن تكون الأمور واضحة بالنسبة لكم. الآن we have an exercise. Fill in the blanks with the right form of to be. إيش معنى to be؟ يعني are, am, is. نملأ الفراغات باستخدام فعل to be المناسب. Take 5 minutes to do the exercise, then we will come back to do it together to check your answers. خذوا 5 دقائق، اعملوا التمرين لوحدكم، وقفوا الفيديو، ومن ثم سنعود لنكمل ونضع الإجابات المناسبة لهذا الإكسرسايز مع بعض لتتأكد من إجاباتك. Okay, now we come back again to do the exercise together. Sentence number one: You, the new student. This is a question. You see, this is a question. Now we will talk how to make question later, inshallah. You, the new student. You. This is the subject. Is it singular or plural? مفرد ولا جمع؟ جمع. إذا شو باخذ؟ Are you the new student? Okay. Sentence number two. Yes, I. دائما I إيش بتاخذ؟ نعم. دائما I بتاخذ am، زي ما حكينا هي محتكرة. جميل. ليلى and Nancy students. ليلى and Nancy two. اثنين. ليلى ونانسي مفرد ولا جمع؟ إذن ليلى and Nancy are students. ليلى and Nancy are students. Okay. Number four. Nancy Australian. Nancy مفرد ولا جمع؟ Singular plural or singular؟ Singular. Okay. Since it's singular, so we have to use is. بما أنها مفرد إذا نستخدم is، لأنه is مع المفرد دائما. جميل. Number five. My sister and I. What؟ أنا وأختي جمع ولا مفرد صرنا؟ Are students. نحن طلاب. أنا وأختي طلاب. Okay. هلا بنيجي لجملة or sentence number six. The girls. لاحظ the girls countable noun، اسم معدود هذا، plural جمع. Are tired. Are tired لأنه هذا الاسم جمع. This woman. ركز هنا، انتبه. Woman plural or singular؟ مفرد ولا جمع؟ It's plural. Why? Because the singular of woman is woman. الجمع المفرد منها woman، مكان الاي بكون a. Right؟ هذا الجمع. اذا وهنا لازم نعرف انه دائما هذه الاسماء تعامل ب، ولاحظ انه these اصلا ايضا تدل على الجمع. These women are beautiful. Okay. Number eight. The tea مفرد is delicious. Nadia and Layla both are plural, are friends. The newspaper one is cheap. Okay. I hope that everything is clear with you. My dear students, by this exercise, we reach to the end of the second lecture. Nice to meet you and hope to meet you in the coming lecture, inshallah. Take care and have a nice day. Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh.